شرپداراں، یک راجی جنزے ءِ تہا ہما راج ءِ ڈنا نشتگیں ءُ درانڈیہیں مردماناں یک مزنیں ارزشت ءُ حیثیتے است۔ سیاسی زبان ءَ ہمے ڈنا نشتگیں مردماناں ڈائسپورا گوشنت۔ مروچیگیں مئے مراگش بلوچ ڈائسپورا ءِ سرا انت کہ اے سرحال ءِ سرا مئے گوما گپ ءُ تران کنت واجہ ڈاکٹر نسیم بلوچ۔ ڈاکٹر نسیم بلوچ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ ڈائسپورا کمیٹی ءِ آرگنائزر انت۔ آئی ءَ وتی سیاست ءِ بندات چہ بی ایس او ءَ کرتگ۔ آ دو گشتاں بیگواہ کنگ بوتگ، یک رندے سال 2005 ءَ ءُ دومی رندا سال 2010 ءَ۔ وہدے کہ 2010 ءَ ڈاکٹر نسیم واپس وتی لوگا کیت، گڑا آ ہمے فیصلہ کنت کہ آ ڈنا روت۔ گڑا 2011 ءَ ڈاکٹر نسیم دبئی ءَ ءُ پدا 2013 ءَ فرانس ءَ رو، مروچاں فرانس ءَ ہمودا جاہ منند انت ءُ انچوش کہ من ساری ءَ گوشگا اتوں، بی این ایم ءِ ڈائسپورا کمیٹی ءِ آرگنائزر انت۔ بیایت چہ ڈاکٹر نسیم بلوچ ءَ بلوچ ڈائسپورا ءِ بابت ءَ سرپدی زیریں۔ جی واجہ ڈاکٹر نسیم بلوچ، ما ترا وتی مراگش گند ءُ گدار ءَ وش آتک کنیں۔ جی، وژنام بات واجہ۔ جی، ڈاکٹر صاحب، تو مارا ءُ مئے چاروکاں ہمے بگوش کہ تئی سیاسی سفر کجا چہ بندات بوتگ ءُ ہما چونیں وجوہات بوتگاں کہ ترا تئی وڑیں یک سیاسی جہدکارے ءَ را چہ ملک ءَ درانڈیھ ءُ فرانس ءَ رسینتگش؟ جی، سیاسی سفر ءُ ایشی کہ بلوچستان تا 1948 ءَ چہ پد انچیں ماحولے، منی خیال ءَ ہرچ مردم چہ اے ماحول ءُ چہ حالاتاں اثر زوریت ءُ وڑے نہ وڑے ءَ چو سیاسی رنگے آئی زندگی تا ہستیں۔ انچو ما شما گندگ، مئے شمئے بلوچانی شاعری ہم سیاسی رنگیں، مئے شمئے نبشتہ کار ہم سیاسی رنگ نبشتہ کنن۔ اے درست ہما حالاتانی اثر اَنت۔ جی۔ اے حالاتاں ظاہر ہے مئے سرا ہم، ما وَ زبہر نہ بوتگ، مئے سرا ہم اثر کرتا۔ ما وتی ہما وانگ ءِ، اسکول وانگ ءِ زمانگ ءَ چہ ما دیستا کہ یک جنزے ما ٹیما بی ایس او زانتا، ما دیستا بی ایس او مئے اسکولانی تا، مئے میتگانی تا ایکٹیویٹی کنگا ایں۔ گڑا ما ہما روچا چہ، تو بگوش اسکول ءِ زمانگا چہ ما ہمے پڑا ہمگرنچاں۔ ما اسکول ءِ زمانگا ہم بی ایس او ءَ ہور بوتگاں۔ بی ایس او ءَ ما مشکے ءَ وانتا، اے گپ ما بگیشیناں، ما مشکے ءَ پیدا بوتگاں، ما مشکے ءَ وانتا وتی میٹرک ءَ تک تعلیم۔ او ما ہمودا مشکے بی ایس او ءَ را زونے بوتا، ما بی ایس او مشکے زون ءِ صدر بوتگاں۔ اے ہما زمانگ بوتا کہ بی ایس او مینگل و بی ایس او ہئی گروپ و ہمانی دور بوتا۔ بزاں ما 1997 ءَ تاں مشکے ءَ وانتا، مشکے ءَ ما میٹرک کتا، اے ہمے زمانگ ءِ گپاں کہ ما بی ایس او ءَ ہمودا پریزیڈنٹ بوتگاں۔ تا رندا ما ایف ایس سی ءِ واستہ ما، مئے علاقہ ءَ چونکہ کالج نیست ایں، مئے ہائی اسکول ءِ میٹرک ءَ پد ما ایف ایس سی ءِ واستہ شتگاں خضدار ءَ۔ جی۔ 2 سال ءَ ما خضدار ءَ وانتا، 97 تا 99 ءَ ایف ایس سی کرتا، پدا 2000 ءِ جند ءَ، 2000 ءِ بندات ءَ پدا منی میڈیکل ءَ، بولان میڈیکل کالج ءَ منی میڈیکل سیٹ بوتا، ما ہمودا میڈیکل ایم بی بی ایس ءِ ما ڈگری گپتا۔ جی۔ تو اے درستیں ڈیوریشن ءَ ما گوں بی ایس او سیاسی سرگرمیاں ہور بوتگاں۔ خاص کر 2000 ءَ کہ من کایاں بی ایم سی ءَ، چونکہ من سیاسی کسانیں بیک گراؤنڈے چونا گون ءَ، گڑا کوئٹہ ہما سیاسی ایکٹیویٹیانی سنٹر ات، تہ بگوش، پرچا کہ ادا بولان میڈیکل کالج، بلوچستان یونیورسٹی، درستیں علاقہ و دمگانی مردم، ورنا و وانندہ، نودربر ہمودا مچ اتاں، گڑا اے سیاسی سرگرمی کمو کوئٹہ ءِ تہ گیش اتاں۔ و پدا ہمے زمانگ ات کہ بلوچستان تا یک فوجی آپریشنے، فوجی سرکارے اتکگ پاکستان ءَ و بلوچستان سرا آئی اثر اتاں۔ بلوچستان ءَ ہما فوجی آپریشن ءِ پنچمی فیز ءَ کہ ما شما ہر وقت ءَ ذکر ءَ کناں، ہمائی بندات بوتگ ات۔ او ہمے دوران ءَ بلوچ ہم اے چیزا ڈسکس کنگا اتاں کہ بلوچ ءَ را اے ملک ءِ تہا ہمے کہ زبردستی، چیردستی ءِ کہ ہستیں قبضے، آئی سرا مختلف دورا گپ بوتا، جدوجہد جاری بوتا، ما 1948 ءَ چہ پد ہمے ڈسکشن پدا چست بوگا اتاں۔ او یک انچیں ضرورتے محسوس بوگا ات کہ بلوچ نوں اے پاکستان ءِ جوڑ کرتگیں ہمے وتگڑیں پارلیمنٹ کہ ادا بلوچ ءَ را مختلف تجربہ گوں ہمے پارلیمنٹ ءَ شتا، بلے ہچ سوبمندی نہ رستگے۔ گڑا ہمے ڈسکشن بندات اتنت کہ مردم بایدیں اے پارلیمنٹ ءَ مرواں و خاص کر بی ایس او ءِ کہ پلیٹ فارم ءَ آ ہمے جیڑگ ءَ اتاں کہ بی ایس او ہما مقصد ءِ واستہ جوڑ کنگ بوتا کہ آ بلوچستان ءِ آزادی، بی ایس او بایدیں وتی ہما راہ ءَ بروت۔ گڑا وشبہتی ءَ ما ہمے سرکل ءِ، ہمے مردمانی، ہمے فکر ءِ ہمراہ اتاں۔ ما ہمے جیڑت کہ بی ایس او ءَ را اچے سیاسی گلاں یا اے سیاسی کہ نیریٹو دیما برگا انت، بلوچ قوم پرستی نام سرا بایدیں ایشی دیم دارگ بہ بی۔ گڑا 2000 ءَ چہ تاں 2000، بہ بخشے، تا 2002 ءِ نیام ءَ ہمے ڈسکشن روان روان ءَ 2002 ءَ بی ایس او ہائی گروپ ءِ ہما کہ مرکزی کونسل سیشن ات، ادا ما و مئے ہم فکریں سنگتاں ہمے کوشش کو کہ ما بی ایس او را پدا ہما لائن ءَ بیاراں۔ کوشش ہمیش ات۔ بلے اد نندوکیں مردم، ہما کہ دیم ءِ مردم اتاں، آوانی تعلق گوں آ ٹائم ءِ بلوچستان نیشنل موومنٹ ءَ کہ ڈاکٹر حئی آوانی سروک ات، آ اے چیز ءَ تیار نہ اتاں کہ بی ایس او چوشیں راہے بزوری۔ آ ہمے چیزا وش اتاں کہ بی ایس او، پاکستان و پارلیمانی سیاست درست چیز روان بکناں۔ گڑا اے ڈسکشن دیما برگ ءِ واستہ، ما کہ اے ڈسکشن ءَ دیما برگ ءَ اتاں کہ نان پارلیمانی پالیٹکس و بلوچستان ءِ راجی آجوئی، گڑا مئے سرا کونسل سیشن ءِ تہا بازیں پریشر و حتیٰ کہ ڈنا مئے سرا، مئے سنگتانی سرا لہتیں مردماں ہمانی پسٹل ہم کشتا تاکہ مئے شنا پریشرائز بکناں، اے چوشیں گپے چیزے دیما میاراں۔ گڑا ہمے سلسلہ تاں ادا چہ ما ایشانی اے پروگرام بائیکاٹ کو، پرچے کہ ادا ما چوشیں اسپیسے نہ دیست کہ ادا مارا وتی ہما بی ایس او ءَ پدا ہما راہ ءَ بیاراں کہ ہما راہ ءِ واستہ جوڑ بوتا و آئی ہما اولی آئین و چیز، ہمے چیزا گوشاں۔ پدا ایٹیز ءِ ٹیمبا ہم ہمے گپ دیما اتکگاں۔ پارلیمنٹ ءَ را ہما وہد ءِ سروکاں شہید فدا، ایوب جتگیزی بوتگ، درستیناں اے پارلیمنٹ ءَ را وتگڑیں پارلیمنٹ ءِ نام داتا، بلے پدا رندا اے چیز کہ پش کپتگاں، گڑا ما ہمے کوشش ءَ گوں بی ایس او ادا چہ ما بائیکاٹ کو، ڈاکٹر اللہ نذر ءِ سروکی ءَ، گڑا ما بی ایس او آزاد ءِ بنہشت ایر کو ادا۔ او اے بائیکاٹ ءَ مارا آ کونسل سیشن ءِ اکثریتی کونسلرانی حمایت گون ءَ، آواں گوں ما ہمے موقف ءِ سرا بائیکاٹ ہم کو، او ما بی ایس او آزاد ءِ بنہشت ایر کنگا سوبین بوتیں۔ او مروچی بی ایس او آزاد بلوچ راجی جنز ءِ ہما اہم تریں اسٹیک ہولڈراں چہ یکے۔ آ روچ ءَ ما بے شک سک کم مردم اتیں، بلے اے چیز دیما آرت۔ ما گوشگ ءِ مقصد ہمیش ات کہ مئے بی ایس او تا ہم مئے کوشش ہمے وڑیں کاراں گوں بوتا۔ گڑا مئے نی کہ بی ایس او ءِ کہ ہما تعلیمی مئے سلسلہ ات، 2008 ءَ ما ایم بی بی ایس کو، اسٹوڈنٹ لائف ءَ چہ ما فارغ بوتاں، گڑا ما بی این ایم جوائن کو۔ ما زوتا بی این ایم ءِ کونسل سیشن ات 2008 ءَ، ما بی این ایم ءِ سینٹرل کمیٹی ءِ ممبر الیکٹ کنگ بوتاں۔ خیر، اے دوران ءَ باز چست و ایر بوتگاں، سیاسی چست و ایر، منی ذاتی زندگی سرا ہم مختلفیں انچیں واقعات بوتگاں، ما خیر نبشتہ ہم کرتگاں، وتی لہتے انٹرویو انت ہم گوشتگاں، ما بلوچستان ٹائمز ءِ تہا بلوچی ءَ و انگلش ءَ ما دو قسط ءِ سرا اے وتی ٹیسٹیمنی ہم لکھتگاں، بلے ادا من کمو ہم پدا بیان کنگ لوٹاں شمئے گوشداروکاں پہ کہ 2005 ءَ ہما پاکستان ءِ کہ چیریں سروسز گل ہستاں۔ منا گوں منی آدگہ سنگتاں کہ 2005 ءَ ڈاکٹر امداد ءَ، ڈاکٹر یوسف ءَ، اختر ندیم ءَ، ما انچو مئے بی ایس او ءِ دور و زمانگ ات، 2005 ءَ مارا گپت کراچی ءَ چہ آوار جت اش و پدا مارا کراچی ءَ چو سمجھے کراچی ءَ داشت اش، مارا پدا کوئٹہ ءَ برت اش، کوئٹہ ءَ چہ پدا ڈیرہ غازی خان ءَ برت اش و لہتے ہما فیکیں الزام جت اش و فیکیں کیسے جوڑ اش کو، مارا ادا چہ یلہ اش دا۔ مطلب اے بلائیں گرانیں دور و ساعت اتاں پہ بی ایس او ءَ، پہ مئے جند ءَ، پہ مئے فیملی ءَ ظاہر ایں کہ ما تقریباً 2 ماہ ءِ کچا بیگواہ اتاں، کسا نزانت کجا ءَ مئے سرا چی گوزگ ءَ۔ او ہرچی مئے سرا گوستا آ سکیں دردناکیں قصہ ما بیان ہم کرتگاں، آ چو ریپیٹ کناں سک باز بم، باز ٹائم رو، بلکہ انچو یک پدا 2010 کہ ما کوئٹہ ءَ، ما انچو کہ ساری ذکر کو 2008 ءَ ما وتی ایم بی بی ایس کرتگ۔ جی، جی۔ من 2010 ءَ پدا ہمودا ما استے ایم سی پی ایس سائیکٹری ءِ واستہ ما اسپیشلائزیشن ءِ واستہ وانگ ءَ اتاں۔ تو ہمودا منی چہ تو کمو پیسرا منی چے بوتگ ات، میڈیکل آفیسر ءِ پوسٹ بوتگ ات، منی پوسٹنگ ہم ہمودا ات، منی ایم سی پی ایس ءِ ایڈمیشن ہم۔ جی ہو، ما پدا 2010 ءَ ما وتی اصلا دومی رندا کہ آوار جنگ باں ہما چیریں ادارانی دستا۔ جی۔ ہمائی گپ ءَ اتاں۔ اے ہمے دور ات کہ من گوشگ ءَ اتاں کہ ادا من سائیکیٹری و اسپیشلائزیشن ءِ واستہ من وانگ ءَ اتاں۔ من تقریباً فروری ءِ ماہ ءَ، 2010 ءِ فروری ءِ ماہ ءَ من شروع کرتگ ءَ، فروری، مارچ، اپریل گوستہ، مئی ءِ ماہ ءَ ہمے ٹائم ات من وتی ہمے وانگ ءَ و ڈیوٹی ءَ چہ، چونکہ منی ڈیوٹی ہم ہمدا ات، ادا چہ من چھٹی کو دیم پہ وتی لوگ ءَ روگ ءَ اتاں، گڑا منا چو دوائے درکار ات، من بولا میڈیکل کمپلیکس ہاسپٹل ایں، ہمائی دیما من میڈیکل اسٹور ءَ اوشتاتاں کہ دوائے بزوراں، گڑا من میڈیکل اسٹور ءِ تہا شتاں۔ من انچو میڈیکل اسٹور ءِ تہا پترتاں، گڑا ڈن ءَ فوجیانی پنچ شش گاڑی ات و اوشتات و آ ہم میڈیکل اسٹور ءَ پترتاں۔ و یک ریشی ئیں ملا تبیں مردمے سیدھا منی کرا ات، منا اشی وتی شناختی کارڈ ءَ بدے۔ دگہ ملا ء گون ات ء، آ ملا ء گوشی بس مردم ہمیش انت۔ ما ہمے سرپد بوتاں کہ بس منی سرا انت، من گپ نہ جا۔ منا ڈنا برت، گوشی بیا تئی گاڑی چی یے، گاڑی ءَ را کاغذات نے؟ من گو من گاڑی ءَ را کاغذات ہست انت۔ گوشی نا تئی گاڑی ءَ را کاغذات نے، ما ترا زوراں براں کسٹم ءَ تئی گاڑی ءِ کلیئرنس واسطہ۔ خیر، من سرپد بوتاں، منا کس کسٹم ءَ برگا نہ، پرچہ کہ منی گاڑی ہست انت، منی گاڑی لیگل انت، منی نام ءَ انت، درست چیز منا گون انت۔ خیر، گاڑی ءِ تہا منی دگہ دو کزن ہم نندوک اتاں۔ گڑا ایشاں منا زرت و وتی گاڑی ءِ پشتا بست و دور دات و منا برتش۔ دومی چکر ہمے وڑا آوار جنگ بوتاں و ہما اے فرق ایش ات کہ ساریا کراچی ات، اے چکر کوئٹہ ات، ساریا 2005 ات، نوں 2010 ات، 5 سال گوستگ ء۔ پدا ہما وڑیں ایشانی برگ و ہما وڑیں یک زندانے، ہما وڑیں جست پرس و ہما وڑیں ٹیکٹکس انت کہ ہرچ بندی ایں، ہرچ بیگواہیں مردمانی سرا اے چکاس انت اش۔ و ایشانی کرا گپ و ٹیکنیک، نوکیں ٹیکنالوجی ذریعہ مردم ءَ را جست پرسے نہ کناں۔ اے پہ زور و زبردستی گوشاں کہ اگہ تئی کرا گپے استیں، تو اے گپا پہ زور و زبردستی بجن۔ زور و زبردستی ہمیش ایں، لٹ و کٹ ایں۔ ایشانی ٹیکنیک ہمیش ایں بس۔ ہمے وڑا، بلے اے پدی چنا من ہما دل ششتگ ءَ من گوشت کہ ما انچو منی درست سنگت اے ٹائم ءَ برگ بوتگاں، ڈاکٹر دین جان اے ٹائم ءَ برگ بوتا، منی سنگتیں ڈاکٹر ذاکر جان اے ٹائم ءَ پیسر تر برگ بوتا، اے درست انچو بیگواہ آں۔ و منی پدا دومی چکر ایں، منا ایشاں پر نزان چہ ریزن پٹتا منا برگ آیاں، نوں منا یلہ و نہ دیاں۔ بلے خیر ما یلہ بوتاں، ڈنا ما پدا ہمے چیزا سہی بوتاں کہ ہما بلوچ ڈاکٹرز است اتاں کہ آ میڈیکل ایسوسی ایشن ءَ گوں گون اتاں، گڑا آوانی مزنیں جد و جہدے کہ منی برگ ءِ اولی روچا بگر تاں کہ تاں منی درآیگا ایشاں تیوگیں بلوچستان ءِ تیوگیں ہسپتال کسانیں مزنیں احتجاجاں بند کرتگ۔ و ہمے نیاما منا سنگتاں، پارٹی ءِ چیکو کہ تو ڈنا برو، جی۔ تو پہ ما یا بلوچ قوما یا پارٹی ءَ بلکیں کارے کرت کنے، تئی صحت شر بی، بلکیں علاجے کنے۔ و خیر من گوشت سنگتانی فیصلہ، من ہرچ وڑا شما گوشے من ڈنا، گوشے من ڈنا رواں۔ گڑا ہمے وڑا پہ ما آسان تریں راہ دبئی ات۔ گڑا جی۔ 2011 ءَ ما اتکگاں، اتکاں دبئی ءَ۔ و کساس 2 سال ما ہمودا دبئی ءَ گوازیں۔ پدا منا فرانس ءِ ویزا ءِ موقع رست، ما اپلائی کو۔ فرانس ءَ منا ویزا رست، ما 2013 ءِ آخرا ما اتکاں فرانس ءَ۔ و پدا ہمائے ہمدا فرانس ءَ جاہمننداں۔ فرانس ءَ مارا ہرچ وڑیں، ہرچ طریقہ مطلب پناہ داتا، یکے وہ سیاسی پناہ داتا، مئے سیکورٹی دا، جی۔ بہتریں، او ہما بیماریانی من ذکر کنگا تو آوانی بازیں علاج چیز شریں وڑے ءَ بوتگاں۔ امپروو بوتگ۔ ہرچی بوت کرتا، مئے ہما سائیکیاٹرسٹ ہیں، آئی منا، من خیر وترا بہتر محسوس کنی، بلے سائیکیاٹرسٹ گوشی کہ تو ما کمپلیٹ نسیم کہ بوگ لوٹ ئے کہ تو گوشے من 2005 ءَ ساری بوتگاں، آ چونا ممکن نہ ایں۔ بلے مئے واسطہ ہر چیز بوتا، ما لہتیں چیز بوتگاں کہ آوان ما ڈیلیٹ کرت کناں، ہمان ما ڈیلیٹ کرتا۔ جی۔ بلے لہتیں چیز کہ آ فلی اریز کنگ لوٹاں، اچ دماغا آ، اے مئے فیلڈ تا یعنی ممکن نہ آ چیز اریز نہ باں، آ گون تو گون آں، تو ایشاں نوں برداشت کرت کنئے، بلکنا ہمے وڑا تئی زندگی گوزی۔ اے لہتیں کہ پرسنل گپ اتاں، بلے منی سیاسی سفر ءِ حصہ آں۔ ہمے چیز و ہمے واقعہ چونا بوتگاں کہ ایشاں منا ٹریگر کرتا کہ من دیما برواں، من چیزاں برداشت بکناں، من اگہ چیزے کرت کناں پہ ہما مردم کہ لگت مالاں، غلاماں، بلوچستان آیاں، پراواں بلکیں چیزے کرت بکناں وتی قد و بساط مطابقا۔ پمشکا من اے راہ پدا ہما روچا کہ زرتا، پدا من یلہ نہ داتا و مرچی من ادا ہم یک سیاسی ورکری حیثیتا زندگی گوازینگا آنگا۔ جی، ڈاکٹر صاحب، انچوش کہ تو وت ہم گوشگا ات کہ تو ہما روچا کہ وتی سیاسی سفر بندات کرتا، داں کہ مروچی تو ہما سفر ءَ دیما برگا ئے، مطلب بازیں مشکلات آتکگاں، بلے تو سفر یلہ نہ کرتا۔ ڈاکٹر صاحب، مروچاں تو بلوچ نیشنل موومنٹ، بزاں بی این ایم ءِ ڈائسپورا کمیٹی آرگنائزر ئے۔ تو مارا و مئے چاروکاں اے سرپدی بدے کہ ڈائسپورا ءِ جند کئے انت؟ ما کیا ڈائسپورا گوشاں؟ او ایش کہ تئی ہمے پوزیشن ءِ سرا تئی ذمہ داری چی انت؟ جی ہو، ڈائسپورا، ہما بلوچیں مردم، بلوچ ڈائسپورا، ہما بلوچیں مردم کہ درانڈیھ آں یا چونا آ بلوچستان ءَ نہ آں، دگہ، بلوچستان ءَ ڈن آ ڈائسپورا ایں، مئے ذمہ داری و بحیثیت بی این ایم ڈائسپورا کمیٹی ءِ آرگنائزر ہمیش کہ ہمے بلوچ کہ درانڈیھ آں، جی۔ ڈنی ملکاں آں، ایشانا چنگ و نزارگ و آرگنائز کنگ، ایشانا جی۔ آرگنائز کنگ و بلوچ راج ءِ، بلوچ راجی غلامی ءِ و ہمے بلوچستان سرا قبضہ ءِ اے بارہ ءَ یکے و اویئرنس دئیگ و ایشانا موٹیویٹ کنگ کہ آ اے قبضہ، اے ظلم، اے جبر یا کہ غلامی خلاف ءَ بیایاں، بلوچ قوم ءِ و مئے ہمراہ بہ باں۔ مئے چونا مستریں کار و ذمہ داری ڈائسپورا ءِ حیثیت ءَ ہمیش انت۔ جی، ڈاکٹر صاحب، انچوش کہ ما وانتا یا ما دیستا کہ ڈائسپورا وہدی کہ مختلفیں ملکاں بی، چہ مختلفیں ملکاں مختلفیں طریقہ کار سکی تو ہما طریقہ کاراں وتی ہما بنکی ہنکینا ہرچی کہ آرگنائزیشنز ہستاں، ہمانی شر کنگ و آیانی دیما برگ ءِ ہاترا کارمرز کننت۔ شما مارا بگوشے کہ بلوچ نیشنل موومنٹ ءِ ڈائسپورا چے نوکیں طریقہ کار یا چونیں نوکیں رنگے بلوچستان ءَ بی این ایم ءِ ہما کہ اسٹرکچر ہستیں، آئی توکا آرتا یا آرگ ءِ کوشش کنگا ایں؟ جی، اگر تئی گپا من سرپد بوتگاں، گڑا ایشیں کہ ہما کہ کلیکٹیولی کہ پولیٹیکل یا سفر ایں ڈن ءَ بلوچ ءِ، آ سک، آئی ڈیوریشن سک کسان ایں، کم ایں۔ مطلب بی این ایم ءِ مئے سفر ڈن ءَ چدو کمتر ایں۔ بلے ہمے کسانیں دورانی ءَ ہما کہ تو کارانی یا کہ آئیڈیانی جستا ئے، آ ایشی کہ من ہمے گوشت کناں کہ اے کسانیں دوران ءَ ما یک رابطہ سسٹمے، یک حال احوالی سسٹمے تبوشے ٹہینتا گوں ڈنی عوام ءَ بگوشے یا ڈنی دگہ ہما کہ سفارتی نظام استاں یا کہ ادے ڈنی ملکانی نمائندہ استاں۔ ایشاں گوں بازیں ٹائما مئے سنگتانی نند و نیاد ہم بوتگاں۔ آ توری یو این ءِ تہ ءَ مردم بہ باں، آ یا یورپین پارلیمنٹ ءِ ممبر بہ باں، آ یا کہ دگہ انچو ملکانی پارلیمنٹانی ممبر بہ بنت یا کہ آوانی دگہ سرکردہیں مردم بہ باں، آواں گوں باز رندا مئے سنگتانی نند و نیاد و حال احوال بوتگاں، بازیں انچیں چیز بوتگاں کہ میڈیا ءَ آرگی بوتگاں، ما میڈیا ءَ آرتگاں، بازیں انچیں چیز بوتگاں کہ آوانی ضرورت محسوس نہ کرتا یا کہ آوانی چو اخلاقی طور ءَ اجازت نہ بوتا، ما دیما نیارتگاں۔ اے کار مئے سنگتاں کرتگاں و انگہ کنگا انت۔ بازیں چیز گوں خط و خطابت و رابطہ کاری ذریعہ باں، نوکیں ٹیکنالوجی، ای میل و رابطانی ذریعہ باں۔ اے وڑیں کار بی این ایم ڈائسپورا کہ استیں حیثیتا و بی این ایم ہما کہ ڈنی اسٹرکچر ایں، تو ادا مئے خارجہ سیکرٹری ہم گون ایں۔ اے درستیں یک جاگہ تو اے وڑیں کاراں دیما برگ ءِ جہد کنگا آیاں۔ و بازیں حدے ءَ تک موشن چو اے کسانیں دوران ءَ من ذکر کو، پروگریس ما دیستا اے چیزانی تہا، وتی اے کارانی تہا۔ جی، اصل ڈاکٹر صاحب، ما وہدے کہ بلوچ سیاست ءَ گندیں، ما ہمے چاریں کہ بلوچ سیاست ہرچی کہ ہستیں یا انگہ بوگا ایں، ادا روایتی سیاست ایں۔ ما نوں مطلب ہمے ترا جست کنگاں کہ شما وہدے کہ ڈنا در اتکگے، شمے کرا نوکیں چیز و نوکیں راہبندانی سکگ ءِ و سکین زورگ ءِ یک بلاہیں تجربہ شمارا گون ایں۔ من گوشاں کہ شما ہما روایتی سیاست ءَ چی مختلفیں کار کنگائے یا کنگ ءِ جہد کنگائے؟ جی ہو، ما ہمے وڑا کہ مئے طریقہ کار ایں، چر بی این ایم یک جمہوری پارٹی یے۔ جی۔ ادا ہما کہ جمہوری مئے استا گوشی کہ بی این ایم وتی ادارانی، ہما کہ جہلی برزی کہ ادارہ ہستاں، اچ مرکزا بگر تاں یونٹا، بی این ایم ہمیشانی سرا ڈیپینڈ کن۔ بی این ایم ءِ زون ہستاں، بی این ایم ءِ یونٹ ہستاں، بی این ایم ءِ ریجن ہستاں، ریجن ءِ سرا ڈائسپورا کمیٹی ءِ، ڈائسپورا کمیٹی ءِ سرا خارجہ سیکرٹری و مرکزی کابینہ، اے اسٹرکچراں اے بی این ایم ءَ را یک جمہوری چیزے جوڑ کنگایاں۔ پمشکا مارا بحیثیت ڈائسپورا دگہ یک نوکیں سسٹمے تبگوش جوڑ کنگ ءِ ضرورت پیش نہ یہتا، بلے اے کہ جمہوری سسٹم ایں، اے مارا وت یک وڑیا نوکتریں آئیڈیا دئیگ ءَ، ما چہ مرکزا آئیڈیا زوراں، ما مرکزا را وتی ہما کہ ادارتی پاسیبلٹیز ہستاں، ایشاں ما ادا راہ دئیں کہ مئے وڑا اے وڑیں پاسیبلٹیز ہستاں، اے کار ہستاں۔ جی۔ پمشکا ایشرا ما وت ہما روایتی طریقہ کار یا روایتی سیاست سرپد نہ باں۔ من پمشکا گوشاں کہ مئے طریقہ یکے و جمہوری، یکے ظاہریں اسٹرکچر کہ جوڑ ایں، اے ٹیکنیکل ایں، اے کمو سائنسی ایں، اے آرگنائزڈ ایں۔ ایشی تہا ظاہریں سنگتانی، ممبرانی، دوزواہانی، لیڈرانی، درستانی بلاہیں کمکے و آوانی ہما انوالومنٹ ہستیں، آ گون ایں، آئی وجہ مئے آ انوالو ہمے واسطہ بنت کہ ما سسٹمے جوڑ کرتا داتا۔ آئین ءَ چارتا، آئین تا یونٹ است، ما یونٹ ٹہینتا، ما زون است، ما زون ٹہینتا، آئین گوشی ریجن ٹہینے، ما ریجن ٹہینتا۔ ہمے وڑا اے چو مئے چہ روایتی ءَ ڈن یک جمہوری و سائنٹیفک چیزے ما وتی ءَ را گوشت کناں۔ پمشکہ مارا دگہ نوکیں چیزے ادا جوڑ کنگ ءِ ضرورت نہ بوتا۔ ما صرف وتی آئین فالو کرتا و ہمے چیز ٹہینتگاں و چیزاں آرگنائز کرتا، پمشکہ ما گوشت کناں کہ ما آرگنائز آں و جمہوری آں و روایتی سیاست ءَ چہ ڈن آں۔ جی واجہ، ڈاکٹر صاحب، سیاسی حسابا ڈائسپورا ءِ کار باید انت کہ ہمیش بہ بیت کہ آ قومی جہد ءِ ہاترا سیاسی سپورٹ در بگیجیت، وتی نیشنل سالویشن ءِ جہد ءَ سوبمند بکنت۔ بی این ایم ءِ ڈائسپورا ہمے سپورٹ ءِ درگیجگ ءَ چکس سوبمند بوتگ؟ جی ہو، انچو کہ ما ساری ءَ ذکر کو کہ مئے ہما کہ ڈنا کہ سفر ایں، آ سک کسانیں ڈیوریشن ایں۔ جی۔ تا بی این ایم سفر سک کسانیں، 7 8 سال ما ادایاں، چدو پیسر بی این ایم ءَ را چوشیں سسٹمے، اسٹرکچرے یا مردمے ادا نہ بوتا کہ آ چوشیں چیزاں دیما ببا۔ بلے پدا ہم من گوشاں کہ ہمے کسانیں ڈیوریشن ءِ تہا مئے سنگتانی ہما کہ جہد بہ بی، حمل حیدر ءَ کہ مئے ادا اولی مردم بوتا، آ مرچی فارن سیکرٹری ایں، آئی ءَ چہ پد مئے، من ادا اتکگاں، دگہ بازیں سنگت اتکگاں، و آستہ آستہ ہما کہ کش و گور ءِ بلوچ بوتگاں، آہاں ہما، آہانی سرا کار کرتا، آہاں راضی کرتا کہ آ بیائیں بی این ایم ءَ۔ او ہما کہ پشت کپی تئی گپ، گڑا اے دوران ءَ کہ ما ڈنی سپورٹ یا کہ ڈنی گپے حالے، آئی ءَ من اے گوشت کناں کہ ما انگہ دیما رواناں و مارا باز سوبمندی ہم رستا۔ بچار، جی۔ بازیں ڈپلومیٹک فرنٹاں، بازیں مئے حال و دیوان بوتگ، انچو کہ من ساری ءَ ذکر کو، بازیں میڈیا چیزاں، میڈیا انت، ما شما مرچی ہر چیزے نوٹ کناں، بلوچ ہرچ پڑا کارے کنگ ءَ ایں، بلوچ ہرچ ایکٹیویٹی کن، ہر کوئی بلوچ نام کئے تو پاکستانی میڈیا یلہ بدے، پاکستانی میڈیا اول ایشی کہ تئی چیزاں نہ داں، جی۔ داں گڑا یک چیزے گڑا آ ترا گوں دہشت گرد نام ءَ دیما کاریت، ترا دہشت گرد گوشی۔ بلے تو ڈنی میڈیا ءَ تو چارے تنگی کسا بلوچ جنز ءَ را یا بلوچ ایکٹیوسٹ ءَ را، چاہے آ پولیٹیکل فرنٹ ءَ بوتا، چاہے آ ملیٹنٹ فرنٹ ءَ بوتا، تنگی ءَ تک پاکستانی میڈیا ءَ ابید ڈنی میڈیا ءَ کسا ترا ٹیررسٹ لفظ یا دہشت گرد لفظ ڈنی میڈیا ءَ منی گندگ ءَ استعمال نہ کرتا۔ توری آ تئی نیویارک ٹائمز بہ بی، تئی واشنگٹن پوسٹ بہ بی، تئی ہر کجام تو ناما بگرے، آ ترا گوں، ترا یا پرو فریڈم گوشی، پرو انڈیپنڈنس گوشی، ترا علیحدگی پسند گوشی، بلے اے ترا اے من نوشیں کہ مئے یا کہ بی این ایم ءِ کاریں، اے ٹوٹل اوور آل بلوچ جہد ایں، بلوچ مردمانی قربانی ایں کہ اے چیزا رسینتگے، اے وڑیں سوبمندی ءَ تا رسینتگے، بلے مئے وتی ہم، مئے سنگتانی، مئے ایکٹیویٹیانی ہم یک بہرے ادا ہستیں کہ مئے یک رابطے، یک طریقہ کارے ٹہینتا آ گوں ڈپلومیٹک مردماں و ملکی نمائندہ نی پجیا گوں میڈیا ءِ ہما مردماں گوں یک تعلقے، نزیکی دارگ و آواناں اے چیز سرا راضی کنگ۔ پدا مردمانی ہما کہ ملک ءَ قربانی، جنگ، گرگ، شہید بوگ و بندی بوگ، آوانی سببا ہم یکے مئے ہمے گپ دیما شتا و مارا اے گپ ءَ مطلب ما گیشینگا سوبین بوتگاں کہ مارا ڈنی مردماں تنیگی وتی میڈیا ءَ مثال ٹیررسٹ نہ بلکہ ترا علیحدگی پسند دگہ لفظاں گوں۔ من انگہ دگہ یک مثالے دئیں، پاکستان ءِ جند ءَ جی۔ انوں منیر اکرم کہ you N تا پاکستان ءِ ہما ایلچی نمائندہ ءَ، آئی انوں ڈوسیئرے شتگ جمع کرتت اودا کہ ادا اشتا انڈیا ءِ انوالومنٹ ءَ، اے چوشیں مردماں بلوچاں سپورٹ کنگ ءَ۔ آ وتی ڈوسیئر جمع کنگ ءَ پد وتی مردماں ایون بریفنگ ءَ داں یا کہ ہرچی ادا جمع کرتگ ءَ، ادا بلوچ واسطہ سیسیشنسٹ لفظ وتی ڈوسیئر تا، ہما کہ نیوز ما وانتگاں، آئی استعمال کرتا۔ مطلب ایون آوانی جند ءِ پاکستانی انگلش ڈان نیوز ایں، آئی تا کہ نیوز اتکگا، آئی تا ہم بلوچ واسطہ منیر اکرم ءِ حوالہ ءَ ہمے لفظ کوٹ کرتگ۔ مطلب اے اکہ مجبور بوتا کہ ہما you N تا تئی سرا یک چارجے زرتا برگ ءَ ایں، بلے ترا ادا تئی واسطہ علیحدگی پسند، علیحدگی لوٹوک والا لفظ استعمال کرتا، سیسیشنسٹ استعمال کرتا، بلے لفظ ٹیررسٹ استعمال نہ کرتا۔ اے مطلب ہما سوبمندیاں چہ یکے بلائیں سوبمندی ءِ بلوچ جہد ءِ و آدگہ مردمانی و بی این ایم ءِ درستانی the part گون ءَ، بلے ما وتی ءَ گوشن کہ مئے وتی وت انچیں میڈیا ءَ گوں مئے سنگتانی رابطہ ءِ سسٹم ءَ ہستیں کہ آ اے چیز ءَ را آونا قائل کنگ ءَ سوبین بوتا کہ آ بلوچ ءَ را ٹیررسٹ نہ بلکہ آزادی پسند لفظ کارمرز بکناں۔ جی، واجہ انچوش کہ ڈنا کہ ڈائسپورا بیتیں، آ ڈائسپورا ہما وہدا ڈنی ملکانی نیمگا چہ انٹرٹین کنگ بی کہ آئی کرا ملک ءَ ہمودا کہ آئی بنکی زمین ایں، آئی کرا مینڈیٹ بہ بی۔ نو شمئے کرا چنکسیں مینڈیٹے است کہ کسی شمارا گوش بداری؟ اگاں مینڈیٹ نیستیں، شما چے کنگا ہما مینڈیٹ گرگ ءِ ہاترا؟ جو ملک ءِ تہا مینڈیٹ، چر اگر مینڈیٹ ءَ چہ مول و مراد شما اگاں ہما مینڈیٹ کہ پاکستان نندی یک ووٹے کاں، یک دروگیں ووٹے، یک دروگیں الیکشنے، مردم رواں گوشی ما ایک ووٹ گپتا، منا ایک مینڈیٹ گونے، ہر کجام پارٹی کہ کنگا انت۔ جی۔ بلے ما چونکہ پاکستان ءِ ہما ادارہانی منوک نہ آں، جی ہاں۔ ما آ چیز تا گون نہ آں، بلے ہما کہ بلوچ عوام ءِ سپورٹ ایں، آ بلوچ آجوئی دوستانا، آجوئی لوٹوکانا گون ایں۔ آ بی این ایم ءَ را گون ایں، آدا بی این ایم ءِ ممبر ءِ شکل ءَ موجود ایں، آدا بی این ایم ءِ دوزواہانی شکل ءَ موجود ایں، آدا بی این ایم ءَ را دگہ مختلف شکل ءَ موجود ایں کہ آ بی این ایم ءَ را و بلوچ راجی جنز ءَ را چو انرجی دئیگا ایں۔ مطلب مرچی ہم بی این ایم ءَ را مینڈیٹ ہست، مرچی ہم بی این ایم ملک ءَ ایگزسٹ کن، گو کہ آئی سرا یک غیر اعلانیہ پابندی یے، کسے کہ زانگ بی کہ اے بی این ایم ءِ ممبرے، بی این ایم ءِ ایکٹیوسٹے، آ گرگ و برگ و جنگ و کشگ بی یا بیگواہ کنگ بی، بلے ما بازیں چیز بلکیں تا چو مردم اوپنلی گوشت نہ کن، بلے مئے ہما طریقہ کارے پیسری وڑا نہ ایں، ہما قابضیں ملک ءِ زورکانی وجہ لہتیں طریقہ کار سنگتاں مٹ کرتا، بلے ادا ایگزسٹ کناں، ادا موجود آں، ادا مردم ءَ گوں کانٹیکٹ آں، مردمانی رابطہ آں، او مردم ہم اے چیزے ظاہر ہے لوٹوکاں۔ او ہمے وجہ ایں کہ 20 سالیں بلوچ راجی آجوئی جنز یک شلا برجائیں۔ بلوچ راجی ہما لوٹوکیں گلاں آ ہم ہمے وڑا گوں پبلک سپورٹ و پبلک مینڈیٹ ءَ گوں انگا زندگاں، ملکا زندگاں، و ملکا کہ زندگ بی مردم، گڑا مردم ڈنا زندگ بی۔ ملکا زندگاں، گڑا ما ادا ڈنا زندگاں۔ جی، ڈاکٹر صاحب، انچوش کہ تو گوشگا اتئے کہ تو پاکستانی ہما کہ ادارہ ہستاں، الیکشن ءَ یا آدگہ ہرچی کہ ادارہ آنی کار کنگا آناں تو نہ منئے، آنی تو منوگر نہ ئے۔ بلے ڈاکٹر صاحب، چہ مینڈیٹ ءَ ہما پروف کنگ ءِ ہاترا ترا لازمی یک سسٹمے لوٹی تو کہ ڈنا ہما ہرچی کہ ڈنی این جی اوز آں یا گورنمنٹ آں یا ممبر آف پارلیمنٹ آں، آنی کرا کہ تو رئے، تو وتی مینڈیٹ ءَ، منی مقصد اش کہ تو وتی مینڈیٹ ءَ چون آنی کرا پروف کنے کہ ما واقعی بلوچستان ءِ نمائندگی کنگا؟ ما وتی گل ءَ گوں، من گوں بی این ایم ءَ وابستگی ءَ گوں وتی ءَ پروف کناں مینڈیٹ ءَ۔ جی ہاں۔ منا بی این ایم ءَ را یک عوامی سپورٹ است، بی این ایم ءَ منا مینڈیٹ داتا، ما ہر کجا رواں، منی گپ بی این ایم ءِ ڈائسپورا کمیٹی ءِ آرگنائزر ءِ حیثیت ءَ گوش دارگ بی۔ مئے طریقہ کار ہمیش انت، پارلیمنٹ، من گپاں، مطلب، ما اے گپا گیشینت کناں، شمئے دیما، گوشداروکانی دیما، یا کہ ہما مردمانی تو ذکر ءَ کنگ ءَ، ما گوں ملم ملاقاتی کناں، آن دیما ما اے گپا گیشینت کناں، پر شما گوشداروکاں گیشیناں کہ مثال پارلیمنٹ ءَ نہ روگ ءِ وجہ ہستاں۔ اول ایش انت کہ آئی تجربہ است انت بلوچ ءَ را۔ پارلیمنٹ ءِ ممبر نواب خیر بخش مری ہم بوتا، پارلیمنٹ ءِ ممبر نواب اکبر خان بگٹی ہم بوتا۔ یک تجربے ءَ گوستگاں، ادا ہچ نہ دیستا۔ دومی ایش انت کہ اے پارلیمنٹ ءِ تہا چی بوگا انت؟ پارلیمنٹ یک وتگڑیں پارلیمنٹ، آنی الیکشن و سلیکشن چون با ما شما زاناں۔ دومی، ادا پالیسی کہ ہرچ پالیسی جوڑ بوگا انت، آ پالیسی کہ استیں، بلوچ خلاف پالیسی جوڑ با، مطلب تو دو روچ ساری نیوز ءَ چارے کہ گوادر ءَ را یک فینسنگ سسٹم تہا لگایا۔ مطلب فینس بند شما کجا اشکتا؟ ما شما اشکتا فلاں ملک ءَ وتی بارڈر سرا ہما فینسنگ جتا، بار و تار و ڈنگر جتا نا۔ دو ملک وتی تعلقات خراب باں، اوشی بیا وتی ایشا ڈنگر جنن کہ مردم مرونت میایاں۔ بلے ہمیں ظاہر ہے ہمیں یک ادارے یا منظوری داتا، اپروول داتا کہ گوادر ءَ را شما اے نگاہ نگاہ ڈنگر بجنے، دو رہ پچ کنے، مردمان چیک کنے، برون بیایاں۔ مطلب اے وڑیں سچویشن تا ما وتی مینڈیٹ ءَ آدا پروف کنگ نہ لوٹی، ما وتی مینڈیٹ ءَ گوں ہمیں ظلم، زوراکی، عوام کہ ہمیں مردمان کہ پاکستان جنگ ءَ، ہمیں مردم کہ متاثر ہیں، اے مردم تئی مردم ہیں، اے متاثریں مردم درست تئی مردم ہیں، پمشکا اے مینڈیٹ ترا گونے۔ اے گپا باید انت دنیا باور بکن، دنیا اگر وتی نزوریاں گوں، وتی ہما انٹرسٹ، ہر چیز من نگوشن دگہ چیاں، مطلب دنیا یک وہدے بیت وت برو بچاری کہ ادا متاثریں مردم چکسن او پاکستان ءَ را سپورٹ کنوکیں مردم چکسن، آ متاثریں مردم درست بلوچ راجی جنز ءَ را گوناں، نہ صرف متاثریں مردم، متاثریں مردم چونکہ ہمیں واسطہ گوشیں کہ آ سک، سک باز ہم ادا ہر کس متاثر ہیں، ہر کس، ہر کس متاثر ہیں۔ کسے متاثر نہ ہم، آئی درستیں ہما وتی چیز دیستگاں، آئی پاکستان ءَ گوں زند گوازینتا، آئی پاکستان ءَ گوں سہولت دیستگاں، آئی مردمانی قربانی دیستگاں، آ مرچی آ وتی مینڈیٹ ءَ وتی ہر چیزی تو بگوشے، آ مرچی ترا دنت۔ اے چیز ترا دنیا را ما کنوینس کناں۔ ہاں، ڈاکٹر، ما ہمیں جستا اتوں کہ ڈائسپورا وہدے کہ ما چاریں، یک ڈائسپورا یہ تھا، بازیں وڑیں مردم ہستاں، ایشانی تھا سیاسی ریفیوجی ہم مانا، ایشانی تھا معاشی حسابا در اتکگیں مردم ہوں مانا، ایشانی تھا پوریاگر ہوں مانا۔ نو شمئے گورا چوشیں پروگرام چی است کہ شما بلوچ ڈائسپورا ہرچی کہ ڈنا ہستیں، آ درستاں وتی پروگرام ہمراہ کرت بکنیں؟ جی۔ نہ، ما ساری ءَ باز جاگہ وتی گپانی تھا یا کہ سنگتانی تھا گیشینتا کہ بلوچ ءَ را، بلوچ راجی جنز ءَ را ہرچ وڑیں مردم ءِ ضرورت ایں۔ جی۔ بلوچ آ بلے پوریاگرے، آ بلے ڈنا وتی ہما مالی مشکلاتانی وجہ ءَ بیت ڈنا پہ وتا لاپے شوہازا آ پوریاگری بکن، آ یا کہ ملک ءَ چہ پولیٹیکل مردمے، ایشانی درستانی بلوچ قوم ءَ را ضرورت ایں۔ اے وڑیں بلوچ راجی جنز ءَ را ہرچ وڑیں بزاں مردمے ضرورت ایں۔ ایشانی پدا چنگ و نزارگ یا کہ آرگنائز کنگ ءَ مئے کرا ہستیں پلان۔ پلان، ما وتی ہما کہ مئے ہرچی زون ایگزسٹ کنگا ایں ڈنا ہستاں، کم و بیش تبگو اکثر یورپی ملکان و ساؤتھ کوریا یا تی آسٹریلیا یا ایگزسٹ کہ کنگا ایں، مئے سسٹم ہستا۔ ادا اے پروگرام ہستے، اے سنگتانی ہرچ زون کرا کہ ہرچ دری مردمے بلوچے کئیت ایں، آرا یا و دست گرنت، اگاں دست گرگ ءَ ساڑی نہ باں، ہما وھد ءَ معلوم نہ باں، بلے آرا آئی گوں گند و نیاد، آرا پروگرام دئیگ، آرا سرپدی دئیگ، آئی گوں دیوان کنگ، اگاں بی این ایم ءِ ہمے پروگرام ءَ گوں تپاک کن، آ کئیت ایں، آگاہی زوریت و بی این ایم ءِ یک ٹائمے ممبر بی۔ اگاں تپاک نہ کن، آئی سرا زور نہ، آ وڑے نہ وڑے آ بی این ایم ءِ دوزواہ ایں، آ بی این ایم ءِ منوکیں، آ یکے بلوچ راجی جنز ءِ آزادی ءِ منوکیں، آ وتی حیثیت ءَ نشتہ ہمدا ساڑی انت و مختلف طریقہ مارا سپورٹ کن، مارا انرجی دنت ایں، آئی تربیت مطلب بیت ایں۔ آ مطلب توری پوریاگرے، آرا ما کوشش کناں، آرا بگرن، حال وال کنن، تربیت ءَ بکنن، یا کہ پولیٹیکل مردمے، آئی ہم مزید تربیت و دیما برگ ءِ واسطہ مئے کرا، مئے ہرچ زون ءَ را اے ذمہ داری دئیگ بوتا، آ وتی کاراں کننت، آ وتی رپورٹاں ہم دئینت۔ و اے سنگتانی نوک آؤک یا کہ موجودیں ہرچون مردم است، آوان تربیت دئینت و بلوچ راجی جنز ءَ گوں ہم آہنگ کنگ ءِ جہد ءَ کننت۔ ڈاکٹر صاحب، ما ہمے گندگائیں کہ بلوچستان ءَ گار و بیگواہیں مردمانی ہما کہ جیڑہ و جنجال ہستیں، شما وت ہم گار و بیگواہیں مردمان چہ یکے تو گشتن شمارا اشاں بیگواہ کرتگ۔ نوں بلوچستان ءَ ہمے کہ گار و بیگواہیں مردمانی کہول ہستاں، آ ہر وہد ءَ ہمے گوشن کہ دنیا آنی سرا، مطلب، آ حساب ءَ دنیا بلوچستان ءَ یا بلوچ ءَ چارگ ءَ نہ انت کہ چکا ظلم اودا بوگ ءَ انت۔ نوں شما اودا کہ ہمے بی این ایم ءِ ڈائسپورا یا ادگہ ہرچی کہ پارٹیز ہستاں، آنی ڈائسپورا، شما ایز اے ڈائسپورا اودا دنیا ءَ چون، مطلب، ہمے کہ کیس ہستیں بلوچ ءِ بیگواہ بوگ ءِ، اے کیس ءَ شما دنیا ءِ دیما چون پروموٹ کنگا ئے یا کہ ایشی ءِ ہاتر ءَ شما چے کنگا ئے کہ دنیا بلوچ ءِ ہمے کہ زوراوریں بیگواہ کنگی، ایشی سرا گپے یا ایشی سرا یک کارے چیزے بکن؟ جی ہو، اے شریں جستے۔ اے درگت ءَ لہتے و مشکلات ہستاں۔ لہتے مشکلات ملک ءَ و ہما مسنگ پرسنزانی افیکٹو مردم، ہما وکٹم، لہتے مسئلہ ہما دا، لہتے مسئلہ داریں ڈنی طریقہ کارانی سرا ایں۔ جی۔ پیچیدگی ایں لہتے، لہتے قانونی پیچیدگی ایں لہتے وغیرہ۔ مطلب اولی چہ ہمے چہ مطلب اے بارہ مئے باز، سک باز کوشش است، مئے ڈیٹا سنگت جمع کنگا ایں، مختلف جاگہ سرچ کنگا ایں۔ جی۔ بلے مشکلانی کہ گپا کناں، یک برے مشکل ایش کہ ہما مردم گار و بیگواہ بی، ڈنی مردم، ڈنی ادارہ یا ڈنی ملکی ادارہ کہ آ مسنگ پرسنز سرا کار کننت، آ لوٹن کہ تئی کرا آئی باقاعدہ یک ڈیٹیلڈ رپورٹے بہ بی۔ ڈیٹیلڈ رپورٹ ءَ چی مقصد ایش کہ آئی ترا نام، پس ءِ نام، ماس ءِ نام، جی۔ آئی ایڈریس، آئی یک شناختی ڈاکومنٹے بہ بی۔ جی۔ آئی فوٹو بہ بی، شناختی ڈاکومنٹ کم از کم بہ بی۔ شناختی ڈاکومنٹ آئی پاسپورٹ بوت کن، آئی لوکل سرٹیفکیٹ ہم بوت کن، آئی این آئی سی بوت کن۔ گڑا بازیں مردم من کرا یا و نیست ایں۔ جی۔ ہمے وڑیں چیز۔ یا بازیں مردم ہما ترس ءِ آماچاں، ترسینگ بوتگاں یا ریپینگ بنت باز ٹائما کہ شما وتی ڈاکومنٹ چیزاں مدئے، شما وتی گپا ڈنا مکنے، شما مردماں ما کشاں کاراں وغیرہ وغیرہ انچیں چیز کننت۔ گڑا پمشکہ بازیں کیسانی ہمے تفصیل نہ رساں۔ ہماوانی کہ رستگاں، ہماوانی رساں، آوانا ما گوں ذمہ داری ءَ، مئے سنگت، اے ٹیم ہستیں، ایشی سرا کار کنگا آیاں۔ آوان زورنت تو ہما کہ Working Group on Enforced Disappearances, Enforced and Involuntary Disappearances کہ you N ءِ ورکنگ گروپ ایں، آدا سک باز کیس جمع ایں۔ سک باز ءَ چہ مطلب ایش کہ ہما بازیں کہ آواں وتی ہمے ریکوائرمنٹ پورا کرتگ انت و داتگ انت، آوانی پورا کنگ ءَ مئے سنگتاں آواناں مدد کرتا، انگہ مدد کننتش، کنگ آیاں، ایشاں پورا کنگ و ہما ورکنگ گروپ ءَ را برگ سر کنگ۔ اے ہمے رپورٹاں منتھلی مختلف ملکی ادارہانا، چاہے ہر کجا ملک بہ بی، درست مختلف ملکانی ادارہانا ہمے ہرچ منتھلی یا کہ ہما سالے پورا بی اینول یک رپورٹے، خاص کر گار و بیگوانی کہ گپے، ہمانی ہر ماہ تری آ یک، اے ماہ یک مردمی گار بوتا یا کہ 20 گار بوتا، ہمیشانی کہ نام، پسے نام و ایڈریس ہمارا دست کپاں۔ آ ہر ماہ درستیں طاقتوریں ملکانی، ذمہ داریں ملکانی سرا راہ دئیگ بنت و پلس ہما ورکنگ گروپیں you N ءِ آہانی سرا راہ دئیگ بنت۔ اے کارا مئے سنگت شریں وڑیا کنگا آیاں و بازیں حدا تک سوبین بوتگاں۔ سوبینی مقصد ایش کہ تو ہما جاگہ راہ دئے، آ ترا یک کسانیں جوابے بدن، آ پدا تو آرا فالو اپ بلوٹی تو فالو اپ بدے۔ اے چیزا مئے سنگت مسنگ پرسنز واسطہ کنگا آیاں۔ ڈاکٹر صاحب، مروچی ما گندی کہ سوشل میڈیا تئی ہر چیز رنگ مٹ کرتا، تئی رسانک رنگ بہ بی یا کہ تئی کمیونیکیشن بی یا تئی ہما جیڑگ و لیکہ ءِ رنگ بی، درائیں چیز، درائیں رنگ سوشل میڈیا مٹ کرتگاں۔ شمئے گورا چشیں پروگرامے ہستی کہ شما ہمے سوشل میڈیا ءِ ہرچی کہ چیلنجز ہستاں، ایشاں شما، ایشانی گوما، ایشاں مطلب یک شریں رنگے ءَ چینلائز کرت بکنے و بلوچ راجی جنز ءِ ہاترا یک شریں و پازیٹیو آسرے آرت کرت بکنے؟ جی، سوشل میڈیا سک شریں بلائیں فورمے و بلوچ واسطہ ہمے یکیں دستیابیں فورمے۔ جی۔ پمشکا اے درگتا باز وہدی اے درگتا مطلب کار ہم بوگا ایں، بازیں چیز، بازیں نزوری ظاہر ایں ہر کجا باں، بلکہ ما چیزاں شر ڈیفائن کرت مکناں کہ طریقہ کاراں چیزاں بلکہ شر ڈیفائن کرت مکناں، بلے کار ہستاں۔ مئے سوشل میڈیا ءِ باقاعدہ ما ٹیم ٹہینتا کہ آ سوشل میڈیا ءِ کارانی سرا دلگوش بہ بی۔ آ سوشل میڈیا چہ مقصد مئے درستیں سوشل میڈیا نیٹ ورکاں ادا مئے سنگتانی، مئے پارٹی ءِ، مئے لیڈرانی ایگزسٹنس بہ بی۔ جی۔ فیس بک بہ بی، ٹویٹر بہ بی، یوٹیوب بہ بی، ہر کجام چیز بہ بی، ادا مئے پارٹی چینل بہ بن۔ اے چیز آرگنائز کنگ بوتگاں او وتی سنگتانا سرپدی دیگ ءِ واسطہ، موٹیویٹ کنگ ءِ واسطہ جتا دگہ گروپ ٹہینتا کہ آ ہما سنگت کہ آ ایشی کارمرز کنگا مزاناں، آ ایشا یا کہ انٹرسٹڈ مبن، تو آوانا چون موٹیویٹ کنن دیما کاراں۔ اے وڑیں ہم سنگتانی ٹیم ما ٹہینگ ءِ کوشش کرتا، بلکہ ٹہینتا کہ آ ہما سنگتانا موٹیویٹ بکن تو اے نیمگا بیاریت تاکہ مئے ہما سوشل میڈیا ءِ تہا کہ مئے پریزنس ایں، آ گیشا گیش بہ بی۔ جی۔ او دومی ایش کہ اگاں باز ٹائم مردم گنداں یا کہ سوال کناں کہ مئے نیمگا باز یا مئے لیڈرانی نیمگا یا پارٹی نیمگا باز ایکٹیویٹی نہ بی سوشل میڈیا یا کہ باز مٹیریل گندگا نہ، گڑا ایشی کہ ہما کہ پارٹی ءِ ویب سائٹ باں، آئی سوشل میڈیا کانٹیکٹ چے بنتے، اکاؤنٹ باں، ادا یک دومی مطلب سوشل میڈیا شرکت مطلب ایشانی درگت ءَ ہمے کوشش کہ ادا یک اتھنٹکیں گپ بیایاں۔ جی۔ او فرض کن تو یوٹیوب ءِ مثال ءَ بزور، یوٹیوب ءَ ما انچیں ویڈیو بی این ایم ءِ نیمگ ءَ دیاں کہ آئی یک سکیں ارزشتے بہ بی، جی۔ آئی پر اثر بہ بی، آرا کسے گندی، آرا یک، آرا حساب ءَ بیاری، آرا مان بیاری۔ انچو بی این ایم ءِ آدگہ اکاؤنٹ انت، ہمے چیز ءِ خیال دارگ بی۔ بلکہ مئے ہما ورکر، سنگت، ایکٹیوسٹ ہستاں، آ شریں وڑے ءَ آواناں موٹیویٹ کنگ بوتا۔ بازیں مردم، من کہ ہما کہ سوشل میڈیا کمیٹیانی نام گے، پرچہ کہ انچو کہ شروع ءَ ما شما گوشتگ کہ ادا مردم کایاں، نوک نوک کایاں، بازیں چیزاں نزاناں ہم، وڑ پہ وڑیں مردم ہم کایاں، گڑا آوان تہ اے مردم ہم گون کہ آ سوشل میڈیا ءِ کارمرز کنگ ءَ نزاناں، آواناں کارمرز کنگ ءِ ہیل دیگ، آواناں موٹیویٹ کنگ، آواناں مواد ءِ گچین کنگ ءَ سپورٹ کنگ، اے یک ہمانی تب ءَ تربیت ءِ سلسلے، بلکہ ہمے وڑا ما ایشرا وتی ما پریزنس ءَ وتی مردمانی، وتی دوزوانی ذریعہ گیش کنگ او آئی شر استعمال کنگ ءِ سرا ما شر کوشش ایں کہ ہنگہ کوشش ایں کہ ہنگہ مزید شرتر و گیشتر کارمرز کنگ بہ بیت تاکہ ہمے پلیٹ فارم ءَ چہ ما فائدہ بزوراں کہ انچو کہ پیسرا گوشت کہ مئے واستہ اویلیبل پلیٹ فارم ہمیش انت۔ او ہمے پدا ہمے یک وجہ انت چونا ہم ملک ءَ تئی سرا ہما کالونی ءِ حیثیت ءَ تو زندگی گوازینگ ءَ ئے، ادا چونا ہم تئی سرا بازیں چیزانی پابندی انت۔ پدا ادا مئے ہمے اے چیزانی سرا ہم مئے ویب سائٹ، مئے نیوز ویب سائٹ، مئے پارٹی جند ویب سائٹ، مئے ہما نیوز ویب سائٹ ہستاں، مئے ہما لٹریری ویب سائٹ ہستاں، درستیں ہستیں ملک ءَ پچ نہ باں۔ یکے مئے ہما بی این ایم ءِ نام گون انت، یکے ہمیش کہ انچیں مٹیریل، مواد، چیز شنگ کنگ کہ دنیا ءَ آگہی دیگ ءِ واستہ، آ گڑا ملک ءَ ہستیں ریسٹرکٹڈ کنگ بوتگاں، بلے دری دنیا ءَ پچ بنت و ہمیشی ذریعہ ما کوشش ایں کہ شریں چیز وتی ویب سائٹ و نیوز ویب سائٹ آنی تہا شنگ بکناں و آدگہ سوشل میڈیا اکاؤنٹ آنی تہا ہم ہمے وڑا شریں چیز دیما بیاراں و دنیا را سرپدی بدیں و دنیا را وتی نیمگا آرگ ءِ ہما کہ جہد ءَ آئی ءَ سوبین بکن۔ جی، ڈاکٹر صاحب، ما ہمے چیزا ہم گندگا ایں کہ مطلب بلوچ انو یک انچیں صورتحالے، یک جاور حالے بلوچ ءِ واستہ پیداک بوتگ کہ بلوچ بایدگیں یک جا بہ بی، یک توار بہ بی۔ مروچی شما اودا ڈنا نشتگے، انچوش کہ مئے سیاست ایں ملک ءَ، ہمے حساب ءَ مئے سیاست ڈنا اوں کسان کسانیں پرشتگیں گروپانی تھا ایں۔ شما کہ بی این ایم ءِ ڈائسپورا کمیٹی ءِ آرگنائزر ئے، شمئے کرا چوشیں پروگرامے یا کہ چوشیں کارے ہستی کہ شما ہمے کہ مختلفیں ڈائسپورا ایں کہ کسان کسانیں پارٹیزانی گوما ایں، ایشاں شما یکجا کنگا ئے یا ہمیشاں یک یکجہتی ءِ، یک ہماہنگی ءِ جوڑ کنگا ئے، اے وڑیں پروگرامی چیزے ہستی؟ جی ہو، مئے پروگرام بوتا، مئے کوشش ہم بوتا، کوشش ضرور ہستا ہم دیما۔ جی۔ ما اے درگتا، مطلب، ما 2012 چہ اگر شروع کناں، ما چونکہ نیاما وتی گپانی تہا ذکر کو کہ مئے اولی مردم حمل بوتا کہ ادا ہستا یورپ ءَ، گڑا 2012 حمل کہ ادا وتی کارانی بندات کن، آ کارانی تہا یک کارے آئی ہمیش انت کہ آ دومی مردم، پارٹی و لیڈراں گوں حال وال بکن تاکہ یک ہما یکجہتی ماحولے جوڑ بہ بی یا کہ اتحاد نیمگا شت بکناں۔ جی۔ گڑا حمل حیدر لندن ءَ ساڑی بیتیں، آ ادا واجہ حیر بیار و آئی سنگتانی کرا باز چکرا روتیں، دیوان کاں، باز ٹائما پازیٹیو رپورٹ کایاں، باز ٹائما چو کمو نیگیٹیو باں، بلے اینڈ رزلٹ چو ما گوشت کنے کہ سوبینی نیمگا نہ رو، بلے ایشی کہ ہما کہ مئے پروگرام ءِ حصہ بوتگاں، آ درگتا ما ضرور کوشش کرتا۔ ہمے وڑا گوں بی آر پی ءَ، ہمے وڑا دگہ گلاں گوں حال احوالی و نزیکی چیز ہستیں۔ مئے کوشش ہم ہستیں کہ نزیکی بہ بی۔ بلے ما ہمے گپا بگوشاں، بلکیں دگہ گروپ بگوشاں کہ شما مارا الزام جنیں، بلکہ آ لوٹاں۔ بلے نا، مئے نیمگا ایون اے گوشگ ہم بوتا کہ شما ہچ گپ مارا نے، ہچ شرط ایر نہ کناں۔ بیائے ون پوائنٹ ایجنڈا ءِ سرا، بلوچستان آزادی ایجنڈا ءِ سرا ہور باں۔ بلے اچی ابید ہم، بلے خیر دگہ من چی مثالے ہم دات کناں ادا کہ مئے ہما کوشش بوتگاں۔ چونا من زوتا وتی گوستگیں انٹرویو تا ما جرمنی ءَ من شتگ اتاں، ریڈیو بلوچستان ءَ منا انٹرویو کرتگ، آئی تا من اتحاد حوالہ ءَ مثال دا، ایشاں ما پدا بلکہ بدئیں سنگت اگہ کسے ءَ دیما نہ گوستا، مطلب مئے ہما کوشش مطلب ہستیں، ہر وقتا ہر وڑا آ کوشش آخرا کہ ہما فروٹفل نہ بیتیں، آ ظاہر ہے یک بدقسمتی گپے، بلے ما ہمے مثال ءَ پدا ریپیٹ کنگ ءَ دا کہ مطلب ما یک گروپے ءَ گوں، پارٹی ءَ گوں شریں وڑے ءَ گپ و حال و ہبر ءَ باں۔ ما بازیں چیزانی سرا تپاک کناں، دو سے میٹنگ ءِ دور چلی، پدا اینڈ ءَ تو کائے یک کسانیں وجہے ءَ، منی نظر ءَ کسانیں وجہے، بلکہ آوانی نظر ءَ چو بلائیں وجہے بوتا۔ ہما وجہ ءَ کہتیں مئے ہمے کار دیما نہ رو، سک نزیک بوتگاں اتحادی، بلے آ اوشتی، آ کسانیں وجہے منی نظر ءَ۔ آ ایشی کہ فرض کن ما ہمے مردمان گوں اتحاد و ہبر و حال آیاں۔ یک روچے یک واقعے بیتیں کہ شال ءَ ڈاکٹر اللہ نذر ءِ لوگی و آئی کسانکیں گونڈو پوپل اے گرگ باں، آوانی پجیا شہید اسلم ءِ گہار گرگ بی، دگہ مئے سنگتی لوگ بانک کہ ما اے مردمان گوں رابطہ کناں، درستاں گوں رابطہ کناں، مطلب مثلاً بیا اے درگتا ڈنا یک چو پروٹسٹے کناں تاکہ چو مئے آواز شرتر بہ بی۔ خیر، گڑا ما اولی رابطہ گوں ہمے مردمان کرت کہ ایشاں گوں مئے نزیکی گپ چلگ ءَ، بلے ایشاں اتک یک ہمے جوازے گپے دیما ایر کو کہ شما اسلم ءِ گوہار ءِ نام ءَ کارے اور کنے، ما گڑا گوں شما ہمراہ بوت نہ کناں۔ ما و من مردم سنگت ما و ہبکہ بوتاں کہ اے مطلب اے چونیں گپے؟ چارو اسلم گوں کسی اختلاف چیز بوت کناں، بلے اسلمی گوہار یک بلوچ زالے او انچی وڑیا گرگ و برگ بوتا، کس نزاں آئی سرا چی گوزگا اے ٹیمبا او آئی سرا چی گوزی، منی خیالا ما شما پدا درست سرپداں۔ جی۔ چونیں ٹریجڈی گمائی بی، خاص کر بلے سئے زال برگ بوتگ، آئی گوں اسلم گوہار چی ٹریجڈی بی، ما شما زندان تا ما شما درست سرپد چونیں ٹارچر بنتش۔ گڑا بلے ہمے گپ پر پوائنٹ ایر کناں، گڑا مطلب یہ مئے وہ بدقسمتی، گڑا مئے چوشیں پوائنٹ سرا مئے گپ دیما نہ شتگاں۔ بلے مئے نیمگا ما پدا ہم وتی در بند نہ کرتگاں۔ ہنگہ من نہ گوشاں دگہ کہ بے مئے درا پٹکی کہ بیا چیزے کن، ہنگہ ما دگہ کسی روگا و آونا وتی لہتیں گپانی سرا کہ ما گوستگیں مئے تجربہ ہستاں، آ مطابق ما وتی لہتیں وتی گپاں ایر کناں و بلوچستان ون پوائنٹ ایجنڈا ءِ سرا ما دیما شت کناں۔ اگاں چوشیں کسانیں پوائنٹ یا گوں کسے مئے رکاوٹ مہ بی، بی این ایم دگہ چیز دیما انشاءاللہ رکاوٹ نہ بی۔ جی، ڈاکٹر صاحب، ما کمپیئر و نہ کناں، کمپیئر کنگ اشارہ نہ ایں، بلے اگاں ما دور مچاراں، ما کردان ءَ بچار کہ کردانی ڈائسپورا 1990 ءَ کہ یک، مطلب، لہتیں انچیں گامگیج زوراں کہ ہما ڈائسپورا کہ جرمنی ءَ نشتا، آئینی ہمے گامگیجاں چہ جرمنی ءِ حکومت ءَ بگر داں کہ ترک حکومت دوئیں، مطلب، پریشرائز باں، بازیں ڈیسیژنے زرت نہ کناں یا بازیں ڈیسیژنے کردانی حقا زوراں۔ شما چی، شمئے لیکہ چی انت و شما چی پہمگا کہ بلوچ ڈائسپورا آہستہ آہستہ ہما لائن نیمگا رہگا ہیں یا کہ چکا وہد لگی بلوچ ءَ را ہما لائن گرگا، اودا رسگ نہ، بلکہ ہما لائن گرگا کہ آہستہ آہستہ ہما جاگہ ءَ بروت و سر بہ بیت؟ نہ، ظاہر ہے، اول مستریں چیز مئے ہما راجی آجوئی مئے سلوگن ایں، آ مرا گون ایں، آ بلوچ راج ءَ را گون ایں۔ آئی دیما برگ واسطہ ہرچ اسٹیپے، ہرچ کارے کنگ لوٹی، آئی واسطہ ما بحیثیت بلوچ، بحیثیت بی این ایم ممبر ہرچ کارے کنگا تیار ایں۔ بلے ہما کہ مثال دئیاں، آ راہ ضرور یک روچے گراں۔ اے گپ انشاءاللہ برحقیں بیت۔ آرام، بلے چہ ایش انت کہ ہما کہ فرق کہ یا کرداں گوں یا دگہ چیاں گوں، آ ایش کہ یکے و آوانی تجربہ، آوانی را ہما کہ تعداد ءِ حساب ءَ باز بوگ ءِ موجودگی و آوانی ہما کہ باز کوہنیں جہدے آ درگت ءَ آوانا انٹرنیشنل کمو ریکگنیشن گیشتر انت تو ہما وتی ہما باؤنڈریز انت آوانا یک ہما نیم خود مختاری استیں، سیمی گورنمنٹ استیں۔ آ چو لہتیں پازیٹیو و چیزاں آوان پہ کہ آوانا گون آں، آ تنیگی بلوچ آ اسٹیج ءَ، ہما اسٹیج ءِ نیمگا ضرور روان ایں۔ جہد ہمیش کہ ہما اسٹیج ءَ برو کہ بلوچ، اے نہ کہ منی گوشگ ءِ مقصد اے نہ کہ ما یک خود مختاری لوٹاں، نہ، مئے سلوگن ہما ایں۔ بلے مئے آئی ءَ کمپیئر کنگ ءَ گڑا ایشی کہ آئی ہمے واسطہ آ چو سیمی گورنمنٹ کہ ٹہینتا ودن ہمائی وتی جند جیوگرافی باؤنڈریز نہ گیشینتگاں، دگہ ملکاں گوں گون انت تو ہما سیمی گورنمنٹ ٹہینتگے و پدا ڈائسپورا ءِ تہا سک باز، سک باز لکھانی حساب ءَ موجود آں۔ و بلوچ ءَ را، بلوچ ءِ ہم ٹارگٹ بلوچ راجی آجوئی و آئی واسطہ بلوچ ءَ را ڈنا ہر چیزے کنگ بلوٹی بلوچ کنت و ہمے تعداد گیش بوگ یا کہ ہمے کسانیں تعداد ءَ آرگنائز کنگ و گیشتر ایکٹیو کنگ و پدا انچیں رزلٹ ءِ نیمگا برگ، اے مئے واہگ و مئے خواہش و مئے کوشش انت۔ جی، ڈاکٹر نسیم، بلوچستان افیئرز تئی منت ءَ گپت کہ تو بلوچستان افیئرز ءَ را وہد دات و مئے چاروکانی واسطہ بلوچ ڈائسپورا ءِ ارزشت بلوچ سیاست ءِ تہا چی ایں، ایشی سرا مارا شریں رنگے سرپدی دا۔ جی، منتوار، سلامت باتے۔ شما ہم منتوار کہ شما مارا وتی گپانی دیما برگ ءِ موقع دات۔ شرپداراں، شما چارگا ات بلوچستان افیئرز ءِ گند و گدار مراگش ءَ۔ و اے مراگش ءَ مئے گوما ہمراہدار ات واجہ ڈاکٹر نسیم بلوچ کہ آ مارا بلوچ ڈائسپورا ءِ ارزشت و آہانی ذمہ واریانی سرا شریں رنگے ءَ سرپدی دئیگا ات۔ ما امیت کنیں کہ شمارا ڈاکٹر صاحب ءِ گپ و تران دوست بوتگ و اے گپ و تران ءَ شما بازیں چیزے ہیل کرتگ و سکتگ۔ و اگاں شما مارتگ کہ لہتیں انچیں جست استیں کہ بایدگیں چہ ڈاکٹر صاحب ءَ ببوتیناں و ما کرت نہ کرتگاں، گڑا شمئے دیما ہما واٹس اپ نمبر کہ اسکرین سرا پیداک ایں، شما وتی جستاں ہما واٹس اپ نمبر ءَ مارا دیم بدیت۔ ما جہد کنیں کہ شمئے جستاں دانکہ ڈاکٹر نسیم صاحب ءَ برسینیں و چرائی ءَ آئی جستانی پسواں بگریں۔ مئے گیشیں مراگشانی چارگ ءِ ہاترا مئے چینل ءَ سبسکرائب بکنیت۔ دیمے ہپتگا شمئے دیما گوں نوکیں مہمان و نوکیں سرحالیا پدا ساڑی باں۔ نوں منا گوں بلوچستان افیئرز ءِ کلیں ٹیم ءَ موکل بدیت۔ شمئے شپ وش بات۔